Bonjour, dans cette vidéo tu vas apprendre à exprimer un nombre sous sa forme trigonométrique des nombres complexes. أول حاجة لازمنا نعرفو شنو هو nombre trigonométrique وكيفاش géométriquement. Nombre géométrique يتكتب Z est égal à A module de Z fois cosinus θ plus I sinus θ. Avec θ désigne l'argument de Z. En fait, شنو هو l'argument de Z? Si on se place dans un repère O, U, V, نحطو M d'affixe Z, la distance OM هي module de Z et l'angle entre OU et OM هي θ اللي هي l'argument de Z. Donc هي l'angle entre U et OM. Donc أنا عطيت un nombre complexe Z اللي هو égal racine de 3 plus I sous sa forme نحب نكتبو forme trigonométrique ونحطو في géométriquement. Donc أول étape نلوج على الموديول دو Z اللي هي كان تتذكروا إذا كان نومبر كومبلكس تكتب x plus y. Donc موديول دو Z هو racine de x carré plus y carré اللي هو égal هذه باش تعطيك 3 وهذه باش تعطيك 1. Donc 4 racine de 4 égale à 2. الكوسينوس تيتا لهنا شنو هو؟ إذا كان أنا نعمل هكا هذا إكس اللي هو موديول دو زد فوا كوسينوس تيتا وهذا إكراك اللي هو موديول دو زد فوا سينوس تيتا. علاش عملت هكا؟ على خاطر أنا كان نعمل ديفلوبمون لهذه باش تخرج لك دو لا فورم x plus i fois y. Par identification, le x est égal au module de z fois cosinus θ et le y est égal au module de z fois sinus θ. Donc cosinus θ هو x sur module de z هو x sur module de z et le x le nombre complexe يتكتب comme ça. Donc le x c'est racine 3, donc racine 3 sur 2. Sinus θ est égal à 1 sur 2. θ c'est pi sur 6. من غير ما تحفظ des angles remarquables, juste تعمل un cercle trigonométrique, تحط racine 3 sur 2, تحط un demi, تطلع لك l'angle متاعك pi sur 6. Donc sa forme trigonométrique c'est Z est égal à A module de Z اللي هو 2 fois cosinus pi sur 6 plus I sinus pi sur 6. Géométriquement باش تحط le point en principe تحط racine de 2 ou تحط 1 puisque Z s'écrit racine 3 plus I.
مي ما عندكش راسين 3 دونك جوست تحط التيتا اللي هو بي سور 6 اللي هي اونتر او يو. دونك تعمل لونجل بي سور 6 تخرج من هنا وترسم الخط هذايا على 2. دونك ديريكتومون باش تعطيك البوان ام. الفالور هذايا يعطيك الاكس اللي هو راسين 3، والفالور هذايا يعطيك الفالور دو إغراك اللي هو 1. داكوغ. دونك باش تعطيك في الان. داكوغ. حاجة أخرى نحب نحكي عليها بار اكزومبل عندك رومارك اللي الموديول دو زاد رومارك موديول دو زاد هو موديول دو زاد بار اللي هو موديول دو موان زاد موان موديول اللي هو موديول دو موان زاد بار. دونك M prime, M seconde, M tierce appartenant à le cercle de centre O et de rayon module de Z. Avec le M d'affixe Z, M prime d'affixe Z bar, M seconde d'affixe moins Z, et M tierce d'affixe moins Z bar. De toute façon كان انت خدمت M d'affixe Z ب Z bar باش تطلع لك على خاطر باش تطلع لك راسين 3 موان زي في الاكزامبل هنا، يعني Z بار باش تطلع لك لونجل نتاعها لوطا، معناتها الارغيمون نتاع Z بار باش تعطيك موان تيتا، باش تعطيك هكا موان تيتا اللي هي موان بي سور 6. واذا كان انت باش تعمل موان زد معناتها باش تعطيك موان زيكس وموان زيكراك باش تعطيك لهنا. الارغيمون متاعها من هنا من لونجل هذه باش تحسب حتىكش لهنا، يعني بي سور 6 بلس بي، بي سور 6 بلس بي تقعد لك موان زد بار باش تعطيك موان راسين دو 3 و 1 باش تعطيك موان زيكس ايغال باش تعطيك لهنا. cet angle هي l'argument de moins z وهذه هذه l'argument de moins z bar. D'accord?